est égal à 20 plus 2. يعني un est égal à 2 fois 1 sixième à la puissance n plus 2. علاش؟ حيت هاد الاسبيت اللي هي الجيومتريك راه عرفنا بان Vn est égal à V0 fois Q à la puissance n, c'est-à-dire qu'il est égal à 2 fois 1 sixième à la puissance n. Trois types de questions qui يقدروا يطرحوا لينا هما اللي بغينا نتريتيو. هذا واش يحد لنا بعد لا ليميت دو ان هذه كتكون عندنا كيفاش غنحسب ليميت دو ان سي لا ليميت lorsque n tend vers plus infini de 2 fois 1 sixième à la puissance n plus 2 كتعطيني 2 car puisque 1 sixième بين moins 1 1 donc la limite de 1 sixième à la puissance n est égale à 0 donc la limite de 2 fois 1 sixième à la puissance n كتساوي 0 هاد الليميت سواء كتب n tend vers plus infini ولا ما كتبهاش ماشي مشكل دونك لا ليميت دو n est égale à 2 نحسبها. واحد السؤال كيقدر يطرح كيعطينا دبل في ان est égal à ln de Vn واش كيقول لي montrer que دبل في ان est une suite arithmétique. المهم سي لا بريمير فوا كتشوفها. الوغ كيفاش غادي ندير؟ بغيت نحسب باش نبين بان سي سويت اريثميتيك غنحسب دبل في ان بلس 1. شكون هو دبل في ان بلس 1؟ هو ln de Vn بلس 1. Vn بلس 1 Vn سي une suite géométrique يعني انها هاد Vn بلس 1 غنقدر نقول لك بان هاد Vn بلس 1 راه هو Vn فوا لا كونستانت Q اللي عندي اللي هي 1 سيزيام لان قلت سي سويت جيوميتريك دو ريزون 1 سيزيام. من بعد غنلقى سي ln دو Vn بلس ln دو 1 سيزيام. علاش؟ لان كنعرف بان ln دو A فوا B est égal à ln دو A بلس ln دو B. ندير خاصيات كنعرفها ديال ln. دونك اش لقيت؟ دونك دبل في ان بلس 1 est égal à هادشي. دونك دبل في ان بلس 1 est égal شكون هاد ln دو في ان؟ راه هو دبل في ان plus ln de 1 sixième. Qu'est-ce que je viens de montrer? Que Wn est une suite arithmétique de raison R est égal à 1 sixième. Donc Wn est une suite arithmétique de raison R est égal à ln de 1 sixième. هادشي كيتزاد لان المتتاليات هاد العام فيهم 5 النقط دونك ضروري يكونوا دي برولونجمون. شويه كيقول لي هذا السؤال الاول مونطري سي سويت اريثميك اكسبريمي دبل ان en fonction de n. دبل ان سي une suite arithmétique donc il est égal à W0 plus n fois r. W0 هو ln de U0 de V0 pardon و V0 عندي هي 2 donc هي ln de 2 donc Wn هي ln de 2 plus n fois r اللي هي ln de 1 sixième. donc انا لقيت Wn اكويتيك. اش بغيت؟ قال لي حسب لي الليميت لوسكو ان طون فيغ بليس انفيني. الوغ الله يرضي عليكم انا كاين واحد المشكل هذه راه ln دو 2 هاد ln دو 1 سيزيام سي موان ln دو 6 راه موان ان فوا ln دو 6. دونك ملي بغيت نحسب الليميت لوسكو ان طون فيغ بليس انفيني دو دبل في ان هي الليميت لوسكو ان طون فيغ بليس انفيني de ln de 2 moins 6 fois moins n fois ln de 6. هذا شحال؟ بليس انفيني مع موان ln de 6 عدد موجب ln de 6 عدد موجب كتعطيني موان انفيني car limite lorsque n tend vers plus infini de moins n fois ln de 6 est égal à moins l'infini. ردوا البال راه ln de 6 عدد موجب داكشي علاش ملي ضربت n في عدد موجب عطاتني بليس انفيني مع موان غتولي موان انفيني. دونك هذا سي يعني واحد الموديل دو كيسيون كون بوف بوزي. بوي كاينه لا كيسيون كلاسيك كيعطوني مثلا واحد لا سويت ان est égal à ln de un. montrer que A est convergente et calculer sa limite. alors اش غندير دابا انا؟ اول حاجه خصني نقولها غنقول لا فونكسيون x donne ln de x et continue sur 0 plus infini. هادي عندي فري ولكن اش بغيتها باش بلي ندير لا ليميت لوسكو n tend vers plus infini de ln de un حيت شنو هي فونكسيون كونتينيو؟ سي une فونكسيون لي ليميت كتقدر تدخل لداخل غتولي هي ليميت لوسكو n tend vers plus infini de un. واحد هادي كنريديجوها فيت في. الوغ شكون هو هاد ln de un؟ هاد ln de un راه هو هاد an. دونك هنا بقى ولات ان. دونك لا ليميت لوسكو ان طون فيغ بليس انفيني دو ان هي ايت ايغال شحال خرجت لي الليميت دو ان قبيله؟ خرجت لي جوج. دونك غنقول هي ln دو جوج. الوغ لقيت الليميت ديال ان كتساوي عدد دونك غنقول ان اي كونفيرجونت. علاش كونفيرجونت؟ لان خرجت لي الليميت ديالها كتساوي عدد. كونفيرجونت هي ليميت عدد اي سا ليميت اي ln دو 2.
Voilà le deuxième type de question اللي غادي يقدروا يطرحوها علينا. Troisième type, هذا السؤال كيقول لك déterminer la plus petite valeur de l'entier n tel que un est inférieur. هنا كتمشي كتقول بغيت un est inférieur à 2,001. شكون هو un؟ C'est 2 fois 1 sixième à la puissance n plus 2 est inférieur à 2,001. مزيان. كنقلب انا على n ها كنقلب على n. غنديها جوج هنا غتولي عندي 2 fois 1 sixième à la puissance n صغر من 2,001 moins 2. Donc 2 fois 1 sixième à la puissance n sera 0,01. On a radis les équivalences. Les équivalences. Les équivalences. Équivaut, quand on regarde la n, on dit que 1 sixième à la puissance n sera 0,01 sur 2. وهنا غندخل ln علاش؟ لان الا كانت اصغر من بي كبر من صفر ودخلت ln كيبقى نفس الترتيب لان ln سي فونكسيون كرواسون. دونك هذه لا ريزون الاولى علاش كندخلها. لا ريزون الثانيه هو ln de a à la puissance n كتعطيني n ln de a. هذه هي لا ريزون الثانيه. دونك ملي غندخل انا ln عندي واحد لافونتاج ملي غندخل ln هنا و ln هنا هاد 1 sixième à la puissance n كانت عندي دابا هنا 1 sixième à la puissance n. فوالا دونك غتبقى صغر من ln دو 0,0005 n غتهبط غتمشي هنا غتولي ليا ايكيفالون n ln دو 1 sixième صغر من ln دو 0,005. فوالا دونك هذا سي 1 sixième كيما ليكري. غنبغي ندوز هذا الجهه الاخرى ردوا البال راه سالب حيت ln دو 1 sixième راه هو moins ln de 6. Attention راه سالب sinon je peux le vérifier avec ma calculatrice. Donc quand il va passer de l'autre côté يخصني نقلب بالترتيب هادشي اللي كان صغير غيولي كبر وتولي ln de 0,005 sur ln de 1 sixième اللي غنحسبها بالكالكيلاتريس. غنمشي نحسبها بالكالكيلاتريس ln de 0,0005 نسد القوس على ln de 1 divisé par 6 ونسد القوس عطاتني 4,24. دونك لقيت بان خاص تكون n supérieur à 4,24. دونك اصغر عدد صحيح طبيعي n le plus petit entier n le plus petit entier est 5. يعني اصغر عدد صحيح طبيعي هو 5.